بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. ئەم هاتە سەر بەرنامە خوا فتاوى وأحكام. پرسە پرسک براکی مە دبێژێ دبێ قەزاک پێرشێ بوو حادیساک پێرچێ بوو دەستێ وینای ڕاستێ بریندار بوو. دەستێ وینی ڕاستێ بریندار بوو ئیجا پرساوی چی؟ پرساوی نادبێ ئەسکارم به دەستێ خۆنی چەپێ خواردنێ بخۆم یا ئەز نکارم و پرسا دیجی دبێ گەڕاگەز دەسمێژ بگرم. ئەزێ چاوا دەسمێژ بگرم. ماگەڵێ ئەزێ مەسح بکەم یا ئەزێ تەیەمومێ بکەم ئەم دخوازن هوژمە بەرسەفا مە بدەن خودێ ژوە ڕازی بێ. جواب ئەوەیە گەلی مسلمانە ئەم دخوازن دەستپێکا وێنا ئەو الأصل گەرەک ئینسان بدەستێ ڕاستێ بخۆ. خوارناوینا گەرەک بدەستێ ڕاستێ بخۆ. وەکە پێغەمبەر صلی الله عليه وسلم گوت گو یا غلام سمي الله وكل بيمينك وكل مما يليك. لقبل إنسان عذري وینا هبه قبل بی جامع هان قبل دستي وینا بریندار به دستي وینا راستي كارب دستي چپه بخو حياء أو عذري هان هر. أو عذري هان خوي تعالى وی كر أو عذر درباس بو قالك ديس بقر دستي راستي بخو. جبرگ پیغمبر بيجي عليه الصلاة والسلام بيجي دبي إن الشيطان يأكل بشماله ويشرب بشماله. دبي شيطان بدستي خوني چپه دخو وبدستي خوني چپه جي بدخو. أمي دسميجي چاوا دسميج بگرن. دسميج قالك چه أو أعضاء تاني دسميجي. أعضاء دسميجي وقع مزانن وجه وحرد ودست ومسحة سري وحرد ونقل. أب أعضاء دسميجي. قابا جيج تكارب دسميج بقرش خوش شي نابت مسح بك. جيج راحت جيج نبرين دار قالك تبيشي دسميج بقرن. لي قابا جي برين دار تنكار آبي بقيني دي. تكارب المسح بك شخوتي مسح بك. وقابا قلت نكار مسح بك. يعني أو جي برين دار بكري. تتشكل نقراندي. قابا قلت شخوتي نكار دسميج بقرن. وتنكار مسوي مسح جيب قابا قلت مسح بك بكي ضرر به. قابا دسميج يجي ضرر به وقابا مسح يجي ضرر به. تكار تيمم مجبور ينا بقرن. قال تعالى عز وجل بجد فاتقوا الله ما استطعتم. وبيغمبر بيجي عليه الصلاة والسلام بما أمرتكم به فأتوا منه ما استطعتم. وخوي تعالى إن شاء الله موج موينا قبول بك إن شاء الله. برسا مني ددوا جامعك بيجي بيقول لك الميجي عشر مد درباس منه. قال لك الميجي 10 درباس منه من نكر لمشون يعني. أزكاة شوابكم. قالوا تشير بي أزبال ميجي هان أي قضاء. سل ميجي عصر بكم، سل ميجي مغرب بكم، سل ميجي صبح بكم، ولا لازم سل ميجي عشاء تاني بكم. قضاء عشاء لسر عشاء، قضاء عصر لسر عصر. والجور أنا هنك ولد بيجن تشير بي يا تشينا بكاس شوابكم. جواب وينا بيخمر جواب وينا عليه الصلاة والسلام وقبل قد بيجي دبي من نسي صلاة أو نام عنها. حديث بيخمر صلى الله عليه وسلم دبي فكفارتها أن يصليها إذا ذكرها. بيخمر بيجي عليه الصلاة والسلام دبي إيجل ميجا خوش بيراكر حياة وقت درباس يا رازاق وحياة وقت ميجا دركت دبي جي كفارتها يجي دبي أن يصليها إذا ذكرها. كينجي هاد بالا يقدر كراب الميجا خبك. يعني أبو علماء بيجي بواجب على الفور. يعني كينجي هاد بالا تشينا بشي دهرو دزي أزي قضاء ميجا عشاء بكم. قال كينجي هاد بالا تتراب الميجا خوا تبكي. إيه دبي أز نزانة بيجي الميجا ميجي. يك نزانة بيجي الميجا ليشوي. قال نزانة بقالك بك حياة أغلب الظن جير شيء ولا تقريبا أزبقي ما خلاص كر. لميجي قال ميجون جور قتيب على أغلب الظن ما خلاص كريه ما قضاء خكر قد تعالى تقبل بك. لقال زانة بيش عدد بينا هجمارة زانة ده الميج ميجون ده رجال من ميج نكري مهكل ميج نكري قالك وبيجمره وقضى وبك وخي تعالى إن شاء الله موينا عفو بك ووجه عفو بك والبدء ما في الحياة خلقها به إن شاء الله برسنا دجور بيجن برسفة وابدن إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.